بسم اللہ الرحمن الرحیم غین زبر غا با زبر با غابا را زبر را غبارا تا دو پیش تن غباراتن فا زبر فا عین زبر ع فع لام زبر لا فعال قاف زبر قا تا زبر تا قاتا را زبر را قاتارا تا دو پیش تن قاتاراتن قاف پیش قو تا زیر ٹی قوتی لام زبر لا قوتیلا قاف زبر قا دال زبر دا قادا را زبر را قادارا قاف پیش قو را زیر ری قوری حمزہ زبر آ قوری آ قاف زبر قا سین زبر سا قاسا میم دو پیش من قاسامن کاف زبر کا با زبر با کعبہ دال دو زیر دن کعبہ دن کاف پیش کو تا پیش تو کوتو با دو پیش بن کوتوبن کاف زبر کا سین زبر سا کاسا با زبر با کاسابا کاف زبر کا فا زبر فا کافا را زبر را کافارا کاف پیش کو فا پیش فو کوفو واو دو زبر ون کوفو ون لام پیش لو با زبر با لوبا دال دو زبر دن لوبا دن لام پیش لو میم زبر ما لوما زا زبر زا لوما زا تا دو زیر تن لوما زاتن لام زبر لا ہا زبر ہا لاہا با دو زیر بن لاہا بن میم زبر ما سین زبر سا ماسا دال دو زیر دن ماسا دن نون زبر نا خا زیر خی ناخی را زبر را ناخیرا تا دو زبر تن ناخیراتن واو زبر و جیم زبر جا واجا دال زبر دا واجادا واو زبر و سین زبر سا واسا قاف زبر قا واساقا واو زبر و قاف زبر قا واقا با زبر با واقابا واو زبر و لام زبر لا والا دال زبر دا والادا واو زبر و ہا زبر ہا واہا با زبر با واہابا ہا پیش ہو میم زبر ما ہوما زا زبر زا ہوما زا تا دو زیر تن ہوما زاتن ہا پیش ہو دال دو زبر دن ہودن